اے سائیکل گندگا ہے نا سواریں۔ اے مہراج مرید یوٹیوب داتا، دروگ بندی شے نظر تا۔ او۔ تو کیمرہ دیما بکو، سیر کتا نہ کتا؟ سیر نہ کتا ما۔ تو کتا؟ رے، واتی اشترے۔ تی نام کئے؟ نام نقشان گوڑ۔ نام بگوش۔ نقشان گوڑ۔ نام بگوش۔ نام بگوش کو۔ ہاں؟ تو زانیے، اچم گو۔ مہرجان نہیں تی نام؟ مہرجان کئے؟ دلجان ہے۔ دلجان ہے۔ تو کجا چ پیدا کنی؟ ہر جگہ پیدا کا۔ تو گڑا بگوش۔ تو بگوش نا، ما دا نقشان گوڑ۔ چینل والا یتکے نا۔ دلجان۔ تر بے۔ تی نام دلجان ہے؟ اسکول نہ وانتا تو؟ اے اشتر تئی والا اشتر نہیں؟ اشتر منی والا اشتر، ما داتا دن دلور دار باہی کتن گپی نہیں نا۔ او نا۔ اڑے بل، بل۔ اڑے بنان۔ اے، متر اچ نکنی۔ ہیلا مارا۔ ددو گڑا چیشے؟ ما ویران انت، لیسن کجا، لیسن کاش۔ ہاں؟ ددو، ہاں۔ ایشاں ارے زرتا بغیر تئی اجازتا۔ او، ما ویران دا بغیر منی اجازتا کس مشوک دا پاک تو نہ کن یارا سواریں شپ دا لیسن کون نے۔ شما لیسن کاش۔ ایشاں، ایشاں یلو کن۔ ان شے یلو، ہاں۔ مگر سزا چی ہیں؟ شے سزا پدا ما وتی وڑا دیاں۔ وتی وڑا؟ او، او۔ شے چوڑا اے ددو علاقے شو، ددو بغیر ددو اجازت۔ گونڈو آنا مرچی ابا لیسن کسگا کنے۔ مہراج مرید یوٹیوب چینل ءَ سبسکرائب بکنے، نوکیں فلم او ویلاگانی واسطہ گھنٹی نشانہ بجنے۔ ددو صاحب، او۔ تو سیمی ایپیسوڈ ءَ تو گوں من فیصلہ ہی کنا۔ او۔ اے رندا ہمشی مردم انتظار آیا۔ او۔ تو وتی فیصلہ بکن۔ او مردم زیادہ کمنٹ داتا ددو سیر مکن۔ او۔ او یکی ہمیں گوشت کہ ددو ہما دشتر زارا دگہ سیرے بکن۔ او۔ نی گڑ تئی فیصلہ چیاں؟ منی فیصلہ ہمیشہ ما سیر نہ کناں اے برے۔ نہ کنے او نا۔ آ سیر گلہ بل منا گوں تو دو گلہ تئی گوں۔ منی گلہ؟ او۔ او۔ یک گلہ تامور تو جوڑ کتا۔ او۔ آئی نام گوارچ۔ او۔ آئی تو کا تو من مانا کتا۔ او۔ دومی گلہ منی ہمشہ تو نوکیں سائیکلی دورتا مارا تو پارٹی نہ داتا۔ اے سائیکل پاس ورگا۔ او۔ ددو صاحب۔ او۔ گوارچ فلم ما ددو پمیشکا ما نہ بیتا کہ ددو ءِ رول نہ بیتا۔ او۔ تئی رول ہی بیتے، مطلب لازم ما نہ، ما خود فلم اسٹوری کمو دیوڑے اسٹوری تو کامیڈی والا مردم ہی ہے۔ او۔ پمیشکا ترا ما نہ کتا۔ دومی گلہ تی سائیکل ہے گئے۔ او۔ برکی بھی شوشے مارا پارٹی بدے۔ او۔ کپتوکی کپی شوشے پارٹی بدے۔ او۔ یار رچم تربتا شتگات کہ سنگتی شمن پارٹی بدے۔ او۔ چی ہے؟ پارٹی لازم دیگی ہے نا۔ اے شنلکی۔ اے چونی جاگی مرچی تو اتکے؟ اے وجہ مردمانی دواریں، بلوچی دواریں۔ او۔ اے جاگہ وجہ مند ہیں۔ مندا کہ تو تربت نیمگا آئے بے تو شو مندا داخل بباں۔ ہاں۔ یا اولی بازار ہیں۔ اے بازار نام کن ریک بازار۔ ریک بازار۔ او، اے بازار پشت ہیں۔ اے مردم مالدار ہیں، مردم آ واجہ گندے۔ اے جاگہ ہما واجہ گئے۔ ہاں۔ او، نی ما رویں۔ شوقی شنکو اترا گونی ماشاءاللہ۔ شنکو، او واجہ ساٹتگاں، چھل داتگاں، کھا داتگاں پاس۔ او۔ او۔ نی واجہ نیمگا کمو رہیں بریں، ہاں، بریں، بریں۔ انٹرویو کرنے۔ او۔ واجہ تو شہری سرا جوڑ ہے، ڈاڈ وش ہے؟ شکر ہے الحمدللہ۔ اللہ تا جوڑ وش بکن۔ آ واجہ ما اتکگی مرچی ای جستا، یعنی کہ تو تی مالاں کجا برے چارینے، چیوڑا چارینے، چٹیں بکاری لوگا؟ من صحبا رو در کے من در رے ریچا۔ او۔ برانے اینگو ڈلا۔ او۔ کاو بوچی چنا تو ورا۔ او۔ بیگاہ سرا پدا کاراں دے چلے دے۔ چلے دے، او۔ او، چلے دے آنے۔ او۔ ساعتے چہ بعد پدا درکار رواں، سول مولا کلیرا سول مولا کلیرا چراں، او۔ او۔ ہمیں ڈولا وقت گوازیں۔ پس باز انتی واجہ چو؟ پس باں 50 باں۔ 50 پس باں۔ دگہ میش گورانڈ۔ گورانڈ یا گورانڈے ہستے، میش چار۔ اے واجہ چلاں؟ اے چلاں ہو۔ اچھا، واجہ شما آپا پسند کن کجا برے؟ آپا ما مشین نہ برنے دا۔ اچھا۔ اچھا، گوبر تو مشین نہ برتے۔ ہاؤ۔ اچھا، صوبہ واڑ درے کنے او ہمیں ڈل دیما ادا نہنگ دپا۔ ہاؤ۔ گرما کاری پدا آپا۔ گرما آپے دیں۔ او بیگا پدا ہمیں جنگلا، اچھا، صوبہ جنگل کم نم بے نا۔ نم بے۔ انی او۔ بھائی شپا ہمیں دا آیا۔ شپا ہم واڑ بستہ شن، یہ میں لوگ ہیں، ما بستہ شن، تہے وقت کی۔ او۔ او۔ یہ واجہ چونے دوارگیں۔ دوارگیں۔ واجہ لوگ کمو آ دیما ہے نا، روڈ نیمگا ریک بازار ہیں۔ او نی واجہ دا کچگا نشتا نا، اسی پس مسا چاری تو۔ او۔ دواری کتا نا۔ بالکل۔ او۔ واجہ تی نام کئے ہیں؟ نام منی رحمدل ہیں۔ او۔ واجہ ما زانا، واجہ میں مردم ہیں۔ او۔ او۔ بالکل او۔ شما جنگل ءِ مقصد شیں فوٹو ءَ کشے تو نمائش واسطہ ایرش کنے۔ ہاؤ۔ شر کنے، شر کنے۔ ہاؤ۔ شر کنے۔ اے ما ناکو دگہ چیزے چارتا نا۔ ہاں۔ مئے چونا دگہ بلوچاں ویڈیو بنائین انچینا، ہاں۔ اے وڑی چیز کشاں، عکس کشی کناں۔ بلے انگو کم دیان ندی اے وڑی جنگلانا، شہرانی توکا دگہ جاگہ۔ پدا منی جندے مانی انچی جاگہ رویں۔ ہاں، جنگلانی توکا ہما جاگہ کس نہ رو، جیسا کہ تئی وڑی جاگہ، اے جاگہ میں ابری پیسرا ماتکگاں۔ ہاں۔ تقریباً سالے بی ما آبری کوڈک نہ بستگا، منی ادا تاتیرا گونڈو نشتگتا۔ ہاں۔ ما ابری چکری آتکے پوٹو کشے۔ ہاں۔ ما ہمے وڑیں جاگہ رویں، عکس کشی کنیں کم و باز۔ عکس کشی مقصد شے ہر ڈولیں جاگہانی توکا مقصد شے باید ما باید ما بی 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 آ۔ اے ضرورت آ، انی بچا ما بچارے ناکو آؤکیں وہدا میں اے چیز گار بیگایا۔ گار بیگایا۔ بلوچی ہے۔ نہ گار ما با۔ اے میں بزاں تو بگو میں کلچر ہیں۔ ہاں۔ دود ربیدگانی حصہ۔ ہاں۔ یعنی کہ میں علاقہ ہیں، یعنی کہ دیم مردم بچارے ایوڑے علاقہ، ایوڑے مردم، ایوڑے جاگہ۔ ما ہنی شتگیں اودا مقصد شے نشتگیں، پیسرا ما دراہیں روچا ہمیں سول و کلیرانی گزن تہا بیتگیں۔ بالکل۔ اے میں بلوچیت، میں بلوچیت، ما پیسرا میں پیت پیرو درو انچی جاگہ گوستگاں۔ مرچی کو بعد کم دیما شتگاں۔ دگہ جاگہ نا۔ پیسرا میں جنگل، کوہ، گیابان۔ نمائش واسطہ بایدیں پیسرگیں داستان ہاں ایر ببن۔ بالکل، ہاں، واجہ۔ سرپد بیتے نا۔ مردمے بزانت کہ اے ڈولیں جاگہ مقصد شے بلوچاں زندگی وتی چوشیں جاگہاں گوازینتا۔ بالکل۔ سرپد بیتے نا۔ اے بلوچی دود ربیدگا بعد مردم گار مکن، مپروشاں۔ اے ڈن ملکاں تو برے بچا ما وقتی کن چات و گلگلاں ایر ہاں۔ میوزیم ما اودے ایر کتگا۔ ایر ہاں۔ سرپد بیتے نا۔ یادگاریاں۔ بلڈنگ و کانچانی توکا ہاں۔ بلے وتی چاتے نہ کروتکا، وتی ڈولے دنگتا درتکا۔ بالکل۔ شودا صفائی کننتے۔ ایر کن یادگاری واسطہ ایر۔ میوزیم ما ایر ایں چیزا۔ ما شتگیں اودا پار دبئی ءَ، مقصد شے ہمے جاگہ برے جنینان روچیں، برے مردینان روچیں۔ زر گرا ما شتگیں ہمے تین، ہمے تاپا، ہمے درام، ہمے ماش، ہمے تگڑ۔ درو ایراں۔ درو ایراں۔ ایراں۔ سرپد بیتے نا۔ ما بلوچاں باید وتی ایر بکنیں نا۔ سرپد بیتے نا۔ یعنی سواس ہیں، سواس باید یادگاری واسطہ ایر بی۔ سواس مرچی باندا کس پاد نہ کن۔ بلے ایر بی بی۔ ایر بی بی۔ پیسرا ما وتی وقت شی چوشیں چیزاں توکا گوازینتگاں۔ انی اے چیز اے تکلیفیں توکا مقصد شی ما بیتگیں۔ ما برداشت کتا، ما وتی وقت گوازینتا۔ انی وجہ ہمے نوکیں نسل کہ پاد اتکے، نزاں سواس چی، نزاں تگڑ چی۔ مشکا گندی تچی۔ ہاں، اے نزاں چی چی، اے چی، آ چی، بچا اے دیما نگوستگا نا۔ انی یوٹیوب توکا گندی تے، ادا گندی تے، واقعی میں سمجھی نا، اے تعلیم ما چیزا۔ آ سمجھی انچیں، بلکہ علاقہ نی گونڈوانی مس جیسے کہ انی مار چارگا آیاں۔ ایشاں ایوڑیں جاگہ نئیتا، شہرانی توکا آیاں۔ ایوڑیں چیزانی بارا سرپد نہ آیاں۔ ایوڑیں چیزاں باید ما عکس کشی بکنیں، یاد بکنیں۔ ما وتی بلوچی پیسری پتی پیرکی داستان درو گار کتگاں۔ گار کتگاں، بالکل واجہ۔ ما باید ایر بکنیں۔ ایر بکنیں۔ مئے چکی و نماسگی مقصد شے رندی مردمے بزانت۔ بزانت۔ بلے ما نی مقصد شے چیز نی مشا مئے پجار گار مبی۔ گار مبی نا، گار مبی۔ مئے میتگ ادا بیتا، ما چات ہمودا بیتا۔ کہنیں بازار نہیں۔ او مندی کے توکا چاتی بیتا۔ یہ علاقہ گداما جاگہ نہ بیتا، آپ ہما جاگہ بیتا۔ پاس، ہشتر، گوک، شنک، مہمان، ششت، شت، درو ہمودا آپ وارتگا آورتا۔ سرپد بیتے نا۔ مرچی اللہ روچ کتا مقصد شے۔ ادا تی لوگ ہیں، ادا تی آپ ہیں۔ سرپد بیتے نا۔ بور جتا، باغ جتا، برابر سسٹم ہے۔ بجلی رو سولار ہیں۔ برابر ہیں، سولار رو بیٹری ہیں۔ یعنی سہولت درو برابر ہیں، بلے ما انگا سکون نہیں۔ سکون نہیں۔ اشتو کما چاہ گرا دے ہو۔ آس گوما مقصد شے مشے۔ یہ میں پیالو ہیں شے۔ یہ واجہ پیالو ہیں۔ سرپد بیتے نا۔ یہ پشت شے، آئی پشت ظاہر کمے۔ آپ شے۔ یہ شے آپ۔ آپ۔ سرپد بیتے نا۔ یہ بروکی۔ شے واجہ چی گوشے شما؟ بروکی گوشے۔ بروکی نا؟ اے بروکی واجہ بستہ نندگ واسطہ۔ ایشی سرا ایشی چل بردا ایر کتگاں، اگاں جالا ایر بکن، اے پس پدا ورنت نا۔ شما پدا ٹیم سرا واجہ چل چہ ٹیم دے؟ چل من دے بیگا سرا۔ صرف یا ٹیم دی۔ یا ٹیم دی۔ ہاں، بس یا ٹیم دی۔ چہ تو بعد نہیں دات پسا نا، پدا واڑے کم واپس۔ شپا پدا واڑا آیا۔ شپا واڑا آیا۔ واجہ شپا تو ہمدا ہے؟ ہاں، ہمدا ہے۔ واجہ لوگ ادا تقریباً 2 کلومیٹر باں۔ بازار کمو آ سائیڈا ایں نا، اے کور، اے کور آ سائیڈ ایں۔ پدا واجہ لوگ بزاں نزدیکاں 2 کلومیٹر ایں۔ ادا واجہ دوار ایں، پساں، او گورانڈاں، میشاں، اے واجہ دوار ایں، واجہ نندی ہمدا شپا وپتا۔ واجہ شپا ہمدا ایں؟ ہمدا ایں۔ ہاں، شپا ہمدا ایں۔ آ واجہ لوگ ایں آ سائیڈا وپسگے کہ انی زمستان ایں، شپا مردم ہمے وڑیں جاگہ وپسا نا، بایدا بارک سرا وپسگ نبی، سرد ایں۔ سرد ایں۔ اے گرماگ واسطہ نا، گرماگ واسطہ شر ایں، بیگاہ ٹائم نشتہ واجہ ہمدا۔ ادا برابر ایں۔ او بالکل زبردست ایں۔ وشیں جاگہ۔ شنکا بگرے گوں؟ واجہ اے تئی بازار ہے گا؟ اے ہو میں وتی بازار تو کوئی حاضیان ہے گا۔ حاضیان ہے گا۔ اے واجہ شہداد، شہداد گزابیگ، ایشی نام عطا اللہ ہیں۔ آ اسماعیل ہیں، نماسگن ہیں۔ زانا ہو جا کرندہ تی برات ہیں۔ او، زانا تو ہماری رنگ ہے نا۔ او۔ یعنی اشتری گاریں شوہازے ترگائیں تی۔ اشتری گاریں۔ اشتری گاریں۔ ہاں، نہ کچھ میں چونا اشتے چو باز ہاں۔ اشتے موچ۔ ہاں۔ چار ماہ۔ سے چار ماہ۔ سے چار۔ ہاں۔ شما دگہ چہ کار آئے؟ اے اشتر کار آئیں۔ اشترے۔ اشتران چو باہ کنے اگاں دگہ چیز۔ باہ کنے دار ماری لڈیں۔ دار برے۔ دار چنا بازار برا باہ کنا۔ باہ کنے دار ماری چنا۔ کائے لش دلوتی واسطہ اچو۔ ہاں۔ اشترا واجہ شما کہ دیریں گاریں گڑا؟ ہاں، تقریباً 10 روچ بی۔ 10 روچ بی۔ ہاں۔ شما باز علاقہ شتگے؟ ہاں، ما گوبر تو شتگیں، گو سجن گوبر چرتا نہنگا۔ ہاں، پاد ما دے ہچ نہ گپتا۔ پاد نہ گپتا، نہ پاد ما نہ گندگان، جست کنان، جست پرس کنان پیدا کن۔ ہاں۔ نی شمارا شپا گپتا۔ چہ کڈک گوشاں۔ چہ گوشاں کڈو۔ کڈو۔ ہاں۔ کڈک کجامی گڑا؟ نی کڈک، ہاں۔ دیکھ کہ یہ گوشاں کڈک، انگا شے چہ پتنتریں۔ ہاں۔ اور دیکھ کہ یہ گوشاں کرگین۔ کرگین۔ ہاں، شے گوشاں کڈو۔ کڈو۔ یہ کڈو ہے۔ دیکھ کہ ہر پشتو شنتے۔ ہر پشتو، ہر پشتو کجامی؟ ہر پشتو شے چہ انگا کم لوکتریں، لوکتریں۔ ہاں۔ ددو، ادا تہارے منا متروسے نہ ہو۔ اے، اے، گورتو، ترا کم دل جند نے۔ ما انچو کمزور دلیاں۔ ہاں۔ اے واجہ چی ہمارے؟ اے شکراں، چیتاکاں۔ ہاں۔ اے چیاں؟ اے یوں شکراں۔ انچی چیزاں۔ اے ہر رگیں واجہ۔ ہر رگیں۔ ہاں۔ ہر رگا مردو زیادہ چی کاں؟ اے ہر رگا لات کیر بری، ایک داری بری، ایک قرض بری۔ اے ددو، رات اے۔ اے ہمیں اشتر رات ایں۔ ہاں۔ نی بزاں اشتر سٹیں۔ سٹیں۔ ہاں۔ شو پیر کنا آرام سرا دا ننداں۔ آرام سرا نند۔ اے سائیکل گون اے۔ سائیکل گون اے۔ اے واجہ ہوتی ہمیں استعمال سامان ہے نا۔ بیا واڑا ترا پیش داراں۔ اے واڑیں۔ اے واڑیں واجہ۔ واجہ پاس شتن گار نہ با۔ پاس ہمدا دا۔ ادا باغ نہیں؟ باغ نہیں نزدیکا۔ ہاں۔ باغ آ دا بارامی تنکے دیر ہیں۔ اے واجہ واڑیں۔ ہاں۔ اے واجہ واڑیں۔ رمک کجے؟ اے ددو آودا رمگ آچا۔ برے، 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 مودا۔ برے شے گوشے مکہ مارا پنیر منیر واری نہیں۔ ددو صاحب تو وا سیرے مردمی آنگا۔ پنیر دیگه چیزی تو کن موکانو نرسی۔ ہاں، واقعی۔ او پس زاگرین شیرے بنی۔ یہ اصل چیزی نیچرل۔ او، کہ طاقت ہے۔ طاقت ہے۔ انرجی اس کو۔ السلام علیکم جا۔ وعلیکم السلام۔ واجہ جوڑے، ڈٹے، برابر، ٹھیک ٹھاک ہے۔ اچھا، شما پسان ہے، ہاں؟ ہاں۔ اچھا، پسان شتگے، شما چہ ٹیما شتگے لوگا دراتکگے؟ سوبی۔ اچھا، سوبی محلہ شتگے، ہاں؟ ہاں۔ کجا برتگا پاس زیادہ؟ پاس انگو۔ اچھا، انگو میں نینگ دپ مپاں، ہمینگو چکر ریتگاں۔ ہاں۔ اچھا، اور بیا برے ما میش میشا چارے پسان ہوتگاں۔ بزگلا گندے، مہراج مرو صاحب۔ آؤ۔ شوقی ماشاءاللہ۔ آؤ۔ ما ادے برکو ایگا اتکش توستے۔ آؤ۔ یہ ورنا وجہ سوبی دراتکاں۔ آؤ۔ یہ سجے بلکہ نچکرتگ 100 کلومیٹر گیش چکرتگ۔ آؤ۔ وشیں جاگے ماشاءاللہ۔ جاگہ وشیں جاگے۔ آؤ، پس شوق ہاں۔ خاص گرانڈ کو چاشاں ڈکر نہ جنا۔ آؤ۔ ددو ما زاناں تو مرچی شیرچائی گرے۔ شیرچائی ما گرے، ما شیرچائی واسطہ اتکیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جوڑے ہو جا ڈاکٹر۔ برابر ہے، ٹھیک ٹھاک ہے۔ خیر وشے، برابر ٹھیک وشے، خیر وشے۔ تو کئی چوکے ہو جا؟ ما اصل چوکا۔ آ، اصل چوکے، سیاد چوکے شما پجا کارا۔ ہاں۔ او شما گوستی رندی شی منی ویڈیو بنائی تھی، ترے یاد ہے، او تو مات کتا؟ او، اڑو، اڑو۔ اتکتے شیا۔ تو پسان ہے، ہاں؟ او۔ اچھا، تئی گوشے اورا؟ پس اورا، او۔ شر، شر۔ اچھا، میں مول صاحب؟ آؤ۔ گڑا تو ایدگہ زیرے ہوتگا کہ نا؟ ایدی، آئی دیرے۔ آئی دیرے، ہاں؟ ما سیر نکتا، سیر تو کنگا، ایدی ما، زیر۔ ما سیر مری کینسل بھی۔ تئی کینسل بھی، ما سیر نکتا، ایدی زیر۔ مردم کمنٹ تو کا لکھتگا کہ این سیر مکا۔ سیر مکا۔ سیر مکا، اسی تو بدنام بے نا۔ آؤ۔ ما کینسل کو۔ کینسل کو۔ نی مشو تو۔ ما ایدی چون کنا منی سرا ایدی دی وسرا۔ ترا و یکی آ؟ ما کدی یکی آ؟ او، آ گپا بے۔ وسرا بدنام کنگی۔ بدنام تر کنگا نا۔ میں پسند آ رہے نے۔ ہاں۔ ما دنیا دیما ظاہر کتا کہ ما سیر نہ کتا، تو منا نی بدنام کو آیا، او تو مردم باند جست کن، میرا تو سیر کتا، ما وتی سیر چیر داتا۔ تو کتا؟ ما کتا بلے مردم نی صحیح بیتا۔ ہاں؟ شر نہ کو مردم حال داتا۔ ہاں؟ یہ مردم پیسر صحیح بیتے، شو صحیح نہ بیتے؟ شو صحیح بیتے؟ اے صحیح نہ بیتگا۔ ما چیر داتا دنیا دیم مانا۔ بلے اے مرد صحیح نہ بیتگا، ما تئی لوگ دپا۔ منی سبسکرائبر نہ داتا مہراج سیر کتا۔ بلے ما تئی لوگ دپا، ما زاناں تو سیر کتا۔ بلے تو مردم حال مدے۔ ہاں؟ سوبی۔ اے مرد صحیح بیتے، منا باندا انسٹاگرام میسج کنا، مہراج تو سیر کتا مارا حال نہ داتا۔ سیر تو کتا مردم حال نہ داتا، مہر کے تو۔ سیر نہ کتا، بچا، یوٹیوب گراں۔ چینل والا، مہراج مرید صاحب سیر کتا۔ شما دیم نہ منتگی، شما نہ لوٹتگی، شما تی پارٹی بگرے۔ او، برو۔ ہرچی برکی بھی توشے پارٹی، کپتو کے کپی توشے پارٹی۔ بچا تو بلے سیرے کتا، نیترا مردے چوکے تو ٹی وی کنا بیتا، ما صحیح ہے۔ او۔ اڑے تو صحیح ہے؟ یہ صحیح نہ ہے نا۔ ہاں۔ من شاید یہ دیر ہے، یہ دے نا۔ شر ما ہوتی آئی دی گرانڈ کو زیرا بیا۔ ہاں۔ یہ گرانڈ کو مزید۔ ہاں۔ یہ گرانڈ کو کسان ہے۔ ما زیرا نہیں۔ ہاں، اس دل گلاپی اور مننگا۔ دل گلاپی تئیگا؟ ہاں، دل گلاپی۔ چچکے چا؟ ہاں۔ دل گلاپی مننگا شے۔ یہ ما زور شے۔ یہ بلے یہ میشے۔ میشے؟ ہاں، یہ میشے گرانڈ۔ چچکے؟ دانتا نکتا انتا۔ دانتا نکتا؟ ایشی اے کاں؟ ہاں۔ اے کسان ہے۔ ہاں، یہ جان۔ ایشی، یہ جان۔ جان، جان۔ کانٹن چا؟ آؤ، بیا۔ بیا پاپول۔ پاپول، بگری۔ بیا، بیا۔ ایشی گڑا دادو ایشی زیرا۔ ہاں۔ ترا ایشی چیا گفٹ بکنا؟ منی ماتر پیسرا کو دلی گلاپی کا۔ تو دل گلاپی کا انگا چو گواتگا ایرے انگا دل گلاپی گورے۔ ما دلی گلاپی وارتا گواتگا ایرا۔ ہاں۔ ما وراں گو۔ ما لوبیا موبیا شن گند کو سٹ نہ وارتا۔ ہاں گو آکی زانگ بھی۔ میں پاچنی وان کو اچھی چیز ما وارتا۔ یہ واشی چیز ایشی ہم زیرا۔ ایشی بزیرو۔ بے زرن بدے مردا۔ زر منا گون بلے ایشی مانی نہ برے۔ سیٹ تو نہیں۔ ہاں؟ زرن تو بدے۔ ما وہ پیٹتا تو من دی۔ یہ میں مال متا میں پیڑ، پیڑ ما واسرا ورتی رندا کپتگا۔ ما تئی رندا کپتگا۔ گڑا ما ایپیسوڈ بند کنا نیشیا۔ گڑا ما پنچمی ایپیسوڈ نہ کشے تو منا گرانڈی زرت نہ دات نہ کنے۔ گرانڈ منی مرد سیادن کے چست کن بری۔ ہاں۔ ہاں، ہاں، زر مننگے؟ ہاں۔ میں برانی۔ ایشی سانگا دے گے نہیں۔ بلے وہ زراں تو بدے۔ زر من دے۔ ایدا پیسر بدی رندا عید کے پتہ منی گرانا چی نبی۔ بتاؤ، چی نبی۔ گندے وامدار بے۔ روانہ بی۔ روانہ بی۔ روانہ بی، تر کار نے تو زیری برو۔ ہاں، پکا۔ ہاں۔ چہ ددو من داتا شو شاید ہے۔ گرانے ما داتا پنچمی ایپیسوڈ پتہ کے گوشی منا زراں بدے۔ بلے تراشاں۔ ہاں۔ یہ شرطے۔ ہاں۔ گراڑ من تر داتا۔ ہاں۔ تو کیمرہ دیما بگو سیر کتا نہ کتا۔ سیر نہ کتا ما۔ تو کتا۔ نہ کتا ما تو سیر۔ بالکل کتا۔ چر سو بھی چا مار کاگ رزدا۔ نہ من۔ گڑا دادو۔ آؤ۔ نی مارا ہمشے شپا گئے۔ شپا گئے۔ آؤ، نی تو روچا گندگا وہ برکت دی گئے۔ آؤ۔ نی چدا دے کیمرہ میں ہمراہ داری نہ کن۔ آؤ۔ دگہ سسٹم مارا گون نے پلال۔ نی گڑا ما شمارا اجازت کنے۔ اللہ حافظ۔ ما رویں لوگ نیمگا۔ پہ کجا ایپیسوڈ کا ہے؟ ایپیسوڈ آ نی میں چارمی پورا کتا۔ آؤ۔ انشاءاللہ پنچمی کا کائیں یک نوکیں رنگیا یک نوکیں چیزے ما بنائینے۔ انشاءاللہ ما شما گوما گون انگو۔ مہراج مرید ءِ یوٹیوب چینل ءَ سبسکرائب بکنے، نوکیں فلم او ویلاگانی واسطہ گھنٹی نشانہ بجنے۔